یا منی پروردگار، کریم با، ہمیدا کریم با۔ بیا، بیا۔ السلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ دگہ واجہ ہے؟ اے واجہ وشیں، دگہ وشیں ڈڈے۔ شکر الحمدللہ۔ واجہ ہے نہ گندے ما۔ واجہ و شتہ دبئی ءَ، تو سہی نئے؟ نہ یتکا؟ اناں واجہ نیتیں، واجہ ہمیشہ ءِ واسطہ شتہ دبئی ءَ۔ او۔ واجہ مرچی 15 روچیں، گوشتی من 10 روچ بعد کایاں۔ واجہ ہمیشہ ءِ واسطہ شتہ۔ مرا با سنگی مانی۔ مرا بش 3 روچ ساری منی گر اتکا بیتا۔ ما حال داتا مرا بش۔ من گو واجہ ہمیشہ ہمیشہ ءِ واسطہ شتہ لڈ و لوگ وتی چکانی گوما۔ واجہ ءِ مقصد و ہمے جن بیتا۔ مرا بش رد کپ نا۔ جی ہو۔ نو واجہ جنا دو شو۔ نو چون کئے نندی من پہ؟ نندی جی ہو۔ ادا نندی، شون نا۔ اے جاگہ ہنگا واجہ حوالہ ہے؟ اے جاگہ بھی واجہ با کتاں، سیٹھ یاسر کرا۔ نہ کنے۔ جی ہو۔ واجہ سیٹھ یاسر گورا ہے۔ ما سیٹھ یاسر گورا ہیں، جی ہو ہنگا۔ اے مردہ واجہ تئی سیٹا مرا بس سک بڈ ئے۔ مرا بس ءَ نیتا میں چاریں کلدار، مرا بس کا وتی کسانیں گونڈیں جنک چسکو پیریں مردہ دا۔ بلے۔ ہاں، اے پیریں مرد نو یا قسمت کدی بیت۔ نزاناں مرا بس کے حال چی ایں بارے۔ او، زانگ نبی واجہ۔ ہاں، مارو مرا بس کے سلام دے، حال اے گرو کھا۔ مرا بشکا و زر لالچ ءَ وتی جنک و دا۔ ہاں۔ زر لالچ ءَ کپتگا۔ آئی ءَ وتی جن زرت و شو، آئی ءَ وتی جاگہ بھی با کتاں۔ چونیں شریں برادر کیا مرا بشکے زیما بازار ڈک دا۔ انگا جتنا خراب با زر و پیسہ نیست، بلے تئی برادر کا وجہ جنک تئی چمانی دیما۔ بلے صحیح گوشے واجہ۔ ہاں، بلے مرا بش رد کپ۔ مرا بشکے برات ہم شریں مردمے، لائقیں مردمے، زی مسیت من ڈک دا۔ ہاں۔ پریشان بزن گوشی منی چکی نہ زرتا، سیٹی زرتا۔ بلے واجہ اللہ لٹا آواز نے۔ حقیقت ہے، او۔ ہاں، اے مرا بشکے پرے حالت زر چون کنت جنک دارے۔ بچار تو۔ دنت نہ چیز واجہ۔ شریں چیز تئی چکے تئی اولادے۔ شریں واجہ ما رواں۔ بنن تی اسا آپ کارانا۔ ما ہچ نہ وراں۔ ما رواں من کارے۔ بنن سبارگے ٹیمے۔ کار کار رواں۔ شریں واجہ۔ شریں منی واجو وش، وش۔ شریں، شریں یا واجہ منی وش۔ پاکیں پروردگار۔ ہمودا تچانیں پیداکیں گوں زنڈیں لاپ۔ کریم بخش کجیں؟ من زرے گراں۔ شمارا زراں کشت۔ کریم بخش کدا نئیں؟ بیا بورتی۔ کریم بخش شما وتی ارجاں جا۔ کریم بخش شو۔ نی قیامتا نئے کریم بخش۔ کجا کہ کریم بخش کا گونڈیں جنکے ملتا اودا عیش کنگئیں۔ ادا چی کن کریم بخش؟ عجیبیں مردماں۔ مرد دلا گلیں کہ منا زاماتا جاگہے داتا، لوگ رچگا ات و کپگا بیا۔ جنین، بیا، بیا کہ گپاں گوش دار۔ بسم اللہ، اے ترا چون بو مرابا تو اسکے پیداکے؟ آ گپا جنین یل دے، زاماتا چش کو۔ حالاں بدے زاماتا چون کو؟ زاماتا وتی دیم سیاہ کو۔ چے کتا تی سیٹا؟ زامات لڈ و لوگ شتا گوں جنکاں نوں زندگانی ء دنیے۔ زامات لڈ و لوگ شتا؟ ہاؤ۔ سجیں کار گندے تئی بوتا، من ترا گوں منی ننکا ادا مدے۔ تو مئے گپ گوش نہ داشت، نہ تو منی گپ گوش داشت، نہ تو تی چکے گوش داشت۔ ریگتے وتی برات چک بزرتے منی ننک چو شگالی نہ بوتگا۔ سجیں تئی کارا شوم جت۔ بلے من نزانت اے وڑ کنت۔ نوں منی سرا لگتا کہ ایشی ء منا رد داتا زاماتا۔ من وت ترا ہما ٹیما گو کہ ترا رد دات، تو مئے گپ گوش نہ داشت۔ تو منی ننک مزارگ۔ بلاہیں دوکے کو گو منا۔ نوں تو منا راہی سوج بدے نا، من چون بکئینوں؟ من نزاناں منی ننک وت چون انت۔ سجیں کار تئی ء۔ ترا من گوشت منی ننک ء مدے۔ تو برو وتی برات ء کرا پریات کن، بگو منی گوما وش بو، باریں تئی برات ء بددعائی ء منی ننک ء را گپتہ، منی ننک چو بزگی انت۔ برو برات ء وش کن۔ من شت نکیں برات ء لوگ ء دپ ء، نوں من کجام دپ ء آپ ء برئیں؟ من وتی برات ء مردم ناراض کتاں ہمے کماش ء زورگ ء گوں۔ من نزاناں منی بانک وت چون انت، ننک منی چم چارگا دل نہ بوتا، تو تی ہر جان جا منی ننک۔ ہرچی کنے منی ننکا لوٹائین، کماشا پون کا منی ننکا لوٹائین۔ من مجبور ہوں کہ برات ء لوگ ء دپ ء برئیں کہ من وتی جنکا چہ مجبور۔ من اے گپا گوشگا ایں، مریں برات ء وشاں کہ باریں وشاں بی نہ بی۔ وشاں کا برو، برو منی ننکا بچار۔ من گوں منی جنکو کہ زندگی ء برباد مکن، مست و ملنگ ء کماش زر دیتے تا چم کور ء۔ آ ٹیم ء نزانت کہ منی ننک چو بزگی بی۔ نی شر ء تو ہچ گپ ء نزوری، ہر یکے کہ مزنیں مردمے گپ ء نزوری آ نبی۔ بگو بوبو نا جنک منی درگیج۔ آئی ءَ زامات، آئی ءَ زامات، زامات وتی دیم سیاہ کو۔ اللہ کہ زامات ءَ منی جنک ءِ جستاں بکن۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چے حال ایں؟ ٹیٹ وشے برابر ئے؟ شکر اللہ ءِ، دگہ وشے شما؟ مام جان تو گپے ءَ سہی ئے؟ او باریں۔ مرابش نی گنوکیں۔ ما نی وائگا تے گنوکانی پیما روگا۔ گنوک بی چک وتی کے کماش ءَ را داتگی، ظاہریں کہ گنوک بی۔ گنوک بی، مرابش کہ وتی پتا چہ مسترین داتا۔ جنک منی کلاس پیلو بوتا، ما یکیں جاگہ وانتا۔ او۔ ناکو مرابش ءَ بایدگیں چو مکتے، بلے شریں سبقے رستگی۔ زر لالچ ءَ کپتا لازم انچو بی۔ او۔ خیر، بریں اڑے من تو۔ رائے گڑا شما؟ شر واجہ وشیں۔ دکار نے؟ اللہ ءِ میارے وشیں۔ افسوس کہ ہمے یکے کہ لالچ دمبا کپی، آئی ءِ پد گوں ناکو مرابکش ڈولا بی۔ ما تو بونو بیش و مسکتا۔ باریں منی چکے حال بوت چی؟ پونے ہم نکن کہ دل وش بہ بی۔ سلام علیکم مرابکش سنتو۔ وعلیکم سلام۔ چونی بی واجہ؟ جوڑے، ڈنڈے، سڈنڈے۔ شکر اللہ ءِ۔ دار کنگائے؟ جی ہاں۔ ہاں، تی سر نی دارا کپتا، سنتو۔ ہاں، تی سر دارا کپتا یہ را۔ دگہ ہیری۔ کریم بخش کے حال نی؟ کریم بخش منا و سک رد دا۔ اناں تو رد نہ کپے، ترا یاد نہ کم یک رندانی ترا گو۔ برادنت کا مزیر، تی چک چمانی دیمائی بی۔ تو گو سیٹ کریم بخش سیری۔ ہاں، مرچی سیری واری۔ اناں تو آباد بئے۔ من واجہ بلے نزان۔ تو شر زانت نا۔ منی کرا اے گپے و نہ جتگ کہ من بن و بیریں، ہچ سرپد نہ بوتگوں۔ زاماتا من بلاہیں لٹے جا۔ من سک پریشان اوں، نہ ٹیلپونے، نہ حالے احوالے، مرچی 15، 16 روچ ایں۔ نہ کہ منی جنک پون کن، نہ کہ منی زامات۔ من انچو پریشان اوں۔ من شنا سوبی لوگے۔ بچک مندی۔ اے ڈرائیور، گوشی منی تنکاہ زرتا و شتا۔ بچک تنکاہ نہ داتا۔ تنکاہ نہ داتا و شتا، اے نکسے مردے واجہ۔ شریں مردمے و نیا، بلے تو رند کپتے واجہ۔ اللہ رحم بکن، مرچی تو منا گنتے پریشان کو۔ آ ڈرائیورے کہ تنکاہ نہ داتا، منی چکا کجا کاری؟ چکا دیو سنبھالی چون کن تو کئے؟ چون کن کئے؟ سیٹا جنے شوقیں گونڈے رستا شوقیں جنکیں زندگی سٹے، انی شمارا چون کن؟ شمے پرواہ داری، شمے حاجت داری، تو بہ مرے مرابش، تو بہ مرے ہی نئے۔ ما تو سرپدیں کہ منی چک لڈ و لوگ شتاں، ہمائیں کپتہ بز۔ ابوڑی۔ ما سک پریشان، من گنتے ہمے چیز سک پریشان ہوں۔ بیمار بے شر مرے زندگ بے، کریم بخش نوں آما بگند۔ کریم بخش نئے، تو دارا بچن من روگا۔ من وا پریشان ہوں گنتے تو منا دلوارگ کتا۔ من و تچکیں گپ جناں، تچکیں گپ نہ کن تئی۔ من ترا ہما وھدا گوں من گوں اے مرد مدی نکشیں مردے۔ تو گوں زرے ہاں، پیسلہ ہاں، گاڑی ہاں، کہ من سی پسی داتا سورا۔ نون تو شرے، نون تو شرے پشی ہپ لوگے۔ ہی لوگا جست کنے ہاں، دکانا جست کنے ہاں، بازارا جست کنے۔ شرے تو ہمیں ہونے۔ بس واجہ منی دستا ردی بو۔ بلے مردمانی گا گوشی تک زمین نہ کپی پدا چنگ نہ بی۔ بلوچی ءَ گپے جناں، نی تو رد کپتگئے، بلے یکیں ہونڈ دپا دوبارہ ترا مار موا۔ نی کریم با ہت جنکے آؤ روگئے میل۔ بے فکر بو واجہ، بس منی دستا بہ کپی۔ ہنی گڑا وشی، وشی۔ دکان نی، وشی، دار چنگا ہو سنٹو۔ من وا پریشان ہوں، گنتے ایشی مارا پریشان کو، نہ اشتی کہ مردم داری بچن لوگا بہ بر۔ من گوشی بلکہ مردم شریں گپے منی کرا جن۔ اے یت گوتی گپاں گنتے منا ایشی پریشان کت۔ اللہ، کدگینے شتا۔ اے براتا را تو چون ارزان کتا کہ برات پدا واپس بیت تی لوگا وتی پادا ایر بکن۔ براتا ہما ٹیما سوگند وارتا کہ تئی لوگ دپا نیایاں۔ نی باریں برات وش بی یا اناں؟ برات چکا را نارزا کو، برات جندا را نارزا کو، پہ زاماتا کماشا، کماشا ترا پونزے برزادا۔ ہاں مرابا، حال چے بو باریں؟ حالاں بدے برات تی۔ ما شتوں، ما اے لوگوں چارتاں۔ ادا و نیا، گوشی آ لوگاں، آ لوگا ما شتوں، گوشی داتکن شتوں بازارا۔ ادا نیتاں، باریں کجا شتوں۔ تو وتی نشار جست نکو کہ کجا شتگاں باریں؟ بازار شتگاں۔ من نزاناں، وتی براتا لوٹائین، براتا گوں یک جاگہ بو، منی چکا لوٹائینے۔ منی چکا لوٹائینے، من نزاناں منی چکو تو چونے۔ کیر بی تو پریشان مبو۔ تو پریشان بے پر گیشتر من پریشان بوگاں۔ ترا و پریشانی پر نہ، ترا اگاں پریشانی پر بوتے، تو اے حرکت مرچی نہ کتگ اتاں۔ پریشان آں ما، پرچا کہ منی چکے، منی دل سوچی پہ چکا، تئی دل بسوت کہ تو اے کار نہ کتگا۔ من نزانت کہ عاقبت اے بی، من نزانتگا۔ من وتی چک ءِ واسطہ شریں رشتہ ئے زرتگ، من گوں آئی زندگی شر بی، لاپی ءَ کے سر بی۔ تو شر زانتا، ترا اے کماش ءِ دولتاں تئی چم کور کتگ اتاں، تو وتی برات نارزا کو۔ تو امروزا نئیتے، تو گوں آئی ءَ دولت، آئی ءَ ہمیشیں کماش منا اے جاگہ دا، کماش منا آ جاگہ دا، کماش منا اے چیز دا۔ او تو باتے گوں وتی کماشا، کماش منی ننک زرت شو، شریں زاماتے تو زو، تو دنیا ءِ توکا وتی پونز برز کو زاماتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو وشے؟ ادا چونے؟ شکرے لالا، تو چونے؟ شکریں۔ دگہ خیر وشیں واجہ؟ الحمدللہ، شکریں اللہ ءِ۔ دگہ ڈڈے؟ حال وشیں، اللہ ءَ رحم کتا۔ منا یک پیغامے گونی شما واسطہ۔ ابو لالا، چونیں پیغامے؟ پیغام اشیں کہ شمے چک وش نہ ایں، بیماریں۔ نہ کنے۔ واجہ ءَ پون کتا۔ گردہ ئے شتگاں۔ او۔ گردہ ئے شتگاں، بیماریں۔ دبئی اسپتال ءَ ایں۔ بس دعا بکنے یہ واسطہ، اللہ پاک یہ وش بکن۔ دعا اللہ ءَ۔ بس، من سرپدوں کہ نوں منا لٹ، لٹ چہ وتی نادانی ءَ لگت۔ جی ہو، صحیح گوشے۔ او واجہ، نمبر ءَ پدا منی موبائل نمبر ترا گون ایں، سینڈ کن، من پدا وت فون کناں۔ بس شریں، من ترا نمبر ءَ دیاں۔ منا دگہ ہم پیغامے شمے واسطہ داتگی۔ گوشی واجہ ءَ بگوش، ما وتی جاگہ بہا کتگاں، من جاگہ ہوں ہالی کنے۔ جاگہ بزور، زامات ناکو تی ہرجم بجنا، منی ننکا صحیح سلامت بیار، من سر بکنا۔ اے زامات چے گو، اے جاگہ تئی نا۔ زامات گوما ہے وڑیں دوکا کن۔ ور جاگہ، ورے جاگہ بزور نا، تو گو من برو بے دات گتے بے ورے، ورے جاگہ۔ انو زامات بگوش ما کجا برو، انو در پہ در ببیں۔ ما وتی آ جاگہ و بہا کتاں۔ نوں مئے سر کجا بکپی؟ خیر، تو پیغامے آرتا، تئی باز باز مہربانی۔ سلامت بات منی واجہ، نمبر ءَ سینڈ کن، من پدا فون کناں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ منا پیغامے داتگی، ما پیغام ہمشی شما آرت رسینت۔ بس نی ما گڑا رواں۔ وشیں واجہ، وشیں، مہربانی۔ نی چیا پریشان ئے، دست سرا آیا؟ پسٹا انت نا؟ آ ٹیم شترا تو پسٹا انت، اے ناکوار کینسل بکتے۔ جنکوک زندگی وتی برباد کو، جنکوک باریں اودا چونیں بیماریں تو کپتا۔ جنکوک حق ترا نہ گرند کہ چے گراں۔ ہمے لوگ جاگہانی واسطہ تو وتی جنکوک بزاں کماش کرا بہا کو۔ ہمے جاگہانی توکا بھی ترا کشگائی۔ وقتی مردماں گوشتا آ جاگہ برات و برازت کو مردماں آ جاگہ کس نی تو بلے کس نہ زو۔ خیر بی، خیر بی، من پونے کی حالی گیریں، بری چے مسئلہ ای، تو تر پریشان مکن۔ جنین، ہچ پریشان مبو۔ خیر، من لالچا کپتاں۔ غلطی منی وتی ایں کہ من لالچا کپتاں۔ وتی گونڈیں جنکارا کماشارا دا۔ وتی برات برازت ناراض کتاں، وتی قوم ناراض کت۔ بلے انشاءاللہ کہ ظالم جستے کنوک ہما رب پاکیں۔ کماشا انشاءاللہ جستا من نہ کئیں، بلے مئے رب پاک کن کہ زاماتا گوما ہی ظلم کتا۔ زاماتارا اللہ مئے جستاں بکنات، اللہ مئے ننک جستاں زاماتارا بکنات کہ مئے ننک، ننکیا، گونڈکے ننکیا، شی ہمسر دنی تو وانگایا۔ تو بلے ما ادا یک غلطی کت، ما نہ سمجھت۔ مئے زامات انشاءاللہ نہ بچی، آئی ء ہوں عاقبت ہمے بی، اے گپ من ترا گوشتا۔ اللہ منی ننک جستان کنت کہ منی ننک ء را بڈ اتگ تا 10 روچ واسطہ چکرینگا برا۔